شیخ صاحب، سوال تئی گوما، سوال اش کہ دو حدیث بارہ، یک کہ ابن آدم مجھے اذیت دیتا ہے، ٹھیک ہے۔ دومی حدیث ہے، میرے بندے تم اتنے طاقتور نہیں کہ مجھے نقصان پہنچا سکو۔ اے دوئیں حدیثانی مطابقت اشان درمیان چی جو ہستے ہیں؟ جی، حدیث ءِ تہا ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، یؤذینی ابن آدم یسب الدہر وانا الدہر بیدی الامر اقلب اللیل والنہار۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ اللہ رب العالمین بیان فرمائنی اے حدیث قدسی ہے کہ ابن آدم منا تکلیف داں۔ اے تکلیف ءِ دیگ ءِ معنی نہ انت کہ اللہ رب العالمین ءِ جند ءَ تو و نعوذ باللہ تکلیف رسی پہ انسان ءِ اے گپانی وجہ ءَ۔ جی۔ اللہ رب العالمین ءَ پرشی ہچ وڑیں ضرر و نقصے نہ رسی۔ تو اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ اللہ رب العالمین بیان فرمائنی کہ یؤذینی ابن آدم یسب الدہر، آ منا تکلیف داں کہ زمانگ ءَ بد و خراب گوشی۔ کہ مثلاً گوشی، اے سال شومیں سالے یا اے روچ شومیں روچے، انچیں دگہ وڑیں، یعنی گفتار چہ وتی زبان ءَ کشی، تو اللہ رب العالمین بیان فرمانی، و انا الدہر، من زمانگ۔ ایشی دیما وت اللہ رب العالمین ءِ ہمے گپ حدیث قدسی اے گپ ءِ شرح کن کہ ایشی معنی چی، و انا الدہر کہ من زمانگ، بیدی الامر اقلب اللیل والنہار۔ کہ اے منی آرڈر ءِ گوما اے روچ و شپ کایاں، شپ رو روچ کے، یعنی اے جہان ءِ تہا ہر وشی کہ، ہر پریشانی کہ، اے درستیں چیزانی جوڑ کنوک منی اللہ رب العالمین ءِ دستایاں۔ اچھا۔ یعنی شما زمانگ ءَ اگاں بد بگوشے، بزاں شما منی اللہ رب العالمین ءَ بد گوشگا ئے۔ پرچا کہ جہان ءِ تہا ہر کارے بوگائیں، آ منی آرڈر و منی حکم ءِ مطابق ءَ بوگایاں۔ پمشا حدیث ءِ تہا اے چیز ءِ منع اتکا اور حرام ایں کہ مردم زمانگ ءَ زاہ بدنت و بد بگوشی۔ جی۔ البتہ دومی حدیث ءَ گوں اے حدیث ءَ ہچ وڑیں تعارضے نی۔ جی۔ کہ انچو آ ہم حدیث قدسی اے۔ جی۔ حدیث قدسی ہما ایں کہ اللہ رب العالمین ءِ فرمان ایں، یا عبادی انکم لن تبلغوا ضری فتضرونی ولن تبلغوا نفعی فتنفعونی، کہ اے منی بندیاں، شما منا ہچبر نقصان دات نہ کنے اگہ شما نقصان دیگا بلوٹے، اور شما منا فائدہ دات نہ کنے اگہ شما منی فائدہ دیگا بلوٹے۔ یعنی ما اللہ رب العالمین عبادتا کنیں، آہی دینا زوریں، آہی فرمانا زوریں، ما اللہ رب العالمین ہچ فائدہ نہ دیں۔ جی۔ ومن یشکر فانما یشکر لنفسہ۔ ہر کسے کہ اللہ ءِ شکر ءَ ادا کن، نماز کن، روچگ داری، آہی دینا زوری، آہی فرمان مطابق ءَ وتی زندگی ءَ گوازینی، جی۔ آ وتی واسطہ نیکی کمائینگا ایں۔ اللہ رب العالمین مئے عبادتانی ہچ محتاج نہ ایں۔ جی۔ یعنی اللہ رب العالمین ءَ ما ہچ وڑیں نقص ہچ وڑا دات نہ کنیں۔ جی۔ اللہ رب العالمین ءِ ہما حدیث کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ اللہ رب العالمین ءَ بیان کو، آئی معنی و مقصد ہمشیں، اللہ ءِ تکلیف دیگ ءِ معنی ہمشیں کہ مردم آئی حکماں نہ زوراں، جی۔ یا آئی دوستیں بندیاں تکلیف دیاں، اے بزاں اللہ رب العالمین ءِ تکلیف دیگی۔ جی۔ پرچا کہ یک مردم اللہ ءِ حکماں مزوری، اللہ ءِ نیک و صالحیں بندیاں تکلیف بداں تو اللہ رب العالمین آئی سرا ناراض بی۔ جی۔ انچو کہ اللہ بیان فرمانی، ان الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة۔ ہما مردم کہ اللہ و اللہ ءِ رسول ءَ دلرنج کناں، اللہ رب العالمین ءَ کس نقصان دات نہ کن۔ یعنی پیغمبر ءِ گپاں نہ زوراں، اللہ ءِ دین ءِ احکام نہ زوراں، اللہ رب العالمین ءَ آہانی سرا لعنت کتا۔ یعنی شی معنی و مقصد ہمشیں، زمانگ ءِ زاہ دیگ حرام ایں اور مردم اللہ رب العالمین ءَ ہچ وڑیں نقصے دات نہ کن۔